ٻچا ڪڪڙ ڏيندي آ انڊا، بدغ ڏيندي آ انڊا، پر منهنجي محبوب جي غلام علي جو جواب ٻڌو. علي سين فرمايو، او سوال ڪرڻ وارا ٻڌ، جن جانورن جا ڪن هن اندر اهي ڏيندا هن انڊا، جن جا ڪن هن ٻهر اهي ڏيندا هن ٻچا. همراهه ڳڻيندو ويٺو وا فلاڻا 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 فلاڻا. علي فرمايو اڙي تون ڳڻي ڳڻي ٿڪي پوندين پر علي جو جواب توکي سمجهه ئي نه ايندو. فرمايو ڪري ٻيو ڪوئي آهي ڪوئي سوال ڪري. همراهه ٻيو اٿيو وا چيسين منهنجو ابا ٿڪي پياسين تو ڳالهه ڪري وري ٻئي موقعي تي شروع ڪري. پوري ڪيون ڳالهه. ٻڌجو. ٻيو شخص اٿيو آ، انهي چيو سائين قبلا! منهنجو سوال اهو آ ته اهي ڪهڙا جانور هن جيڪي ڏيندا آهن ٻچا، اهي ڪهڙا آهن جيڪي ڏيندا آهن انڊا؟ پهرين به ساڳو سوال ڪيو، ٻئي به ساڳو سوال ڪيو آ، پر علي جو جواب ٻڌجو. مولا علي سائين فرمايو، جيڪي جانور چٻاڙي کائيندا آهن، اهي ڏيندا آهن ٻچا، جيڪي کائيندا آهن اڳري ڪري، اهي ڏيندا آهن انڊا. ابا مينهن چٻاڙي کائيندي آ، ڳئون چٻاڙي کائيندي آهي، پر ڪڪڙ اڳري. ڪڪڙ چٻاڙيندي ناهي. هاڻي همراهه اٿيو وا ٽيون. چيس منهنجو به هڪڙو سوال آهي، مهرباني ڪيو جواب ڏيو. همراهه اٿيو آ، فرمايائون ڪر ڪهڙو سوال آهي؟ چيس سوال اهو آ، اهي ڪهڙا جانور آهن جيڪي ڏيندا آهن ٻچا، اهي ڪهڙا آهن جيڪي ڏيندا آهن انڊا؟ ابا سوال پهرين ساڳو ڪيو، جواب ٻيو ڏنو. وري ٻئين ساڳو سوال ڪيو، جواب ٻيو. هاڻي ٽئين سوال ڪيو آ، پر علي جو جواب ٻڌجو. فرمايو او سوال ڪرڻ وارا! ٻڌ، جيڪي جانور پنهنجي ٻچن کي کير پياريندا آهن، اهي ڏيندا آهن ٻچا، جيڪي پنهنجي ٻچن کي کير نه پياريندا آهن، اهي ڏيندا آهن انڊا. توهان به وڃي ڪري سڀاڻي اها سرچ ڪري ڏسجو. علي جو جواب آهي، دوستان محترم هاڻي اٿيو آهي چوٿون همراهه. چيائين اي علي! مان سوال ڪيان؟ علي سائين سمجهيو ته شايد اهو به ساڳو سوال ڪندو. انهي چيو سائين مان ساڳو سوال ڪونه ٿو ڪيان، منهنجو سوال اهو آ ڀلا ايترو علم آندو ڪاٿو ٿو؟ ايترو علم آندو ڪاٿو ٿو جو جيڪو سوال ڪري ٿو، جيڪو به سوال ڪري ٿو، علم جا سمنڊ وهائيندا وڃو ٿا. فرمايو، پٽ! هڪ دفعا مديني پاڪ جي ڳلي هئي، مان اچان پيو، دلبر حبيب منهنجي سيني تي هي هٿڙا مبارڪ گهمايا. بس اهو ڏينهن اهو شينهن جيڪو سوال ڪندو وا، علي جي سيني مان علم جا سمنڊ نڪري پوندا آهن، پر مزيدار اڳين ڳالهه ٻڌجو، مولا علي سائين فرمايو، هزار ماڻهو ويٺا آهن، خدا جو قسم جيڪڏهن اڄ هزار ماڻهو ساڳو سوال ڪندو وڃي ها، مان نبي جو غلام علي جواب چينج ڪندو ايندو وڃان. ڀائي جس ڪا علي اتني علم والا هي وو نبي ڪتني علم والا هوگا. اسان انهي جي لاء چوندا آهيون هر مولا علي جو نعرو هڻ مولا علي جو نعرو او مون کي پيارن کان به پيارو نعري حيدري نعري نعري حيدري نعري اها مومن جي آ نشاني اها مومن جي آ نشاني رڳو منڪر لئه پريشاني نعري حيدري نعري. فتح خيبر جي موقعي تي ٻڌو علي ڪيئن اطاعت ڪئي آ. فتح خيبر جي موقعي تي الله جا پيارا محبوب ۽ مولا علي سائين واپس اچن پيا. سهڻي نبي سائين نماز پڙهي ورتي هئي. مولا علي سائين عصر جي نماز نه پڙهي هئي. ٻڌو مختصر دوستان محترم هڪ مقام تي آقا ڪريم آرام فرمايو آ. علي جي گود آ منهنجي مصطفيٰ ڪريم جو سر انور آ. خدا جو قسم محبوبن ڪريمن جو چهرو هوندو علي جي نظر هوندي. محبوب عليه الصلوة والسلام جا غلامو! مولا علي سين محبوب جي چيدا رهيا تڪيندا ايتري ۾ سج لهي ويو وا علي جي اکين مان ڳوڙها محبوب ڪريمن جي رخسار مبارڪ تي ڳوڙها آيا محبوب بيدار ٿيا علي ما يبڪيڪ توکي ڪهڙي شيء روئايو وا عرض ڪيائين يا رسول الله سج لهي ويو وا توهان جي غلام علي جي اڄ تائين نماز قضا نه ٿي آ اڄ واري قضا ٿي وئي. دوستان محترم علي سائين ته سوچن پيا هوڏهون الله جي عبادت آ هيڏانهن رسول الله جي اطاعت آ. سهڻي دستگير جو پنهنجو فرمان آ فرمايائون لولا ٻڌو لولا لجام الشريعت علي لساني لاخبرتڪم بما تاڪلون وما تدخرون في بيوتڪم فرمايو، جيڪڏهن منهنجي زبان تي شريعت جي لغام نه هجي ها، مان توهان کي ٻڌايان ها ڇا کايو ٿا ڇا پيئو ٿا. ان جي لاء فرمايو، نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي، قصيده غوثيه شريف ۾ موجود آ، فرمايو ته الله جي فضل و ڪرم سان مان پوري جهانن کي ائين ڏسان ٿو جيئن تري جي مٿان رائي جو داڻو هجي. ۽ سهڻي پيرن جي پير دلبر دستگير جو فرمان آهي، ان يدي علي مريدي ڪالسماء علي الارض منهنجو هٿ پنهنجي مريد جي مٿان ائين ڇانو ڪندو آهي جيئن آسمان روئي زمين جي مٿان ڇانيل آهي. ادا دستگير وڏي شان وارو، وڏي مرتبي مقام وارو اعليٰ حضرت عظيم البرڪت ٻڌو آخري سهڻي دستگير جي ڪرامت جيئن يارهين وارو به راضي ٿي وڃي ته ٻارهين. سنيو ڀاڳ ٿو ڀلا الله ڏهين به توهان کي ڏني يارهين به توهان کي ٻارهين به توهان کي ستاهين به توهان کي پندرهين به توهان کي رب ڀلا ڏهاڙا توهان کي ڏنا آهن باقي هوڏي ميدان خالي آهن ها ڇو ته تو اسان جي دل جو دامن صاف آهي منهنجي محبوب عليه الصلوة والسلام جا غلامو رسول الله جا ديوانو ٻڌو. ائين ويٺا هن خطاب فرمائيندا ويٺا هن خطاب ۾ موضوع هلي پيو سهڻي محبوبن جي معراج شريف جو واقعو. مٿيون مهينو معراج جو آ نه محبوبن جي معراج جو. سهڻا پيرن جي پير اهو بيان فرمايو ته منهنجا نانا مديني وارا سائين ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه بابا. پيرن جا پير فرمائن پيا ته منهنجو نانو مديني وارو سائين معراج واري رات مسجد حرام کان مسجد اقصيٰ تائين، مسجد اقصيٰ کان پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، ستئي آسمان هيٺ هئا، محبوب جي پرواز اڃا به مٿي هئي. لوح و قلم هيٺ، سدرة المنتهيٰ هيٺ، بيت المعمور هيٺ، الله جا مقرب فرشتا هيٺ، جنت هيٺ هئي، محبوب جي پرواز اڃا به اوچي هئي. محبوب ايترو وڏو سير ڪري موٽي آيا، جنهن بستر تي آرام ها، بستر گرم هو. اک ڇنڀ ۾ اسريٰ بعبده ليلا سبحان الذي اسريٰ بعبده ليلا رات جي ٿورڙي حصي ۾ دوستان محترم هڪ وڃي پيو يهودي بازار ۾. وڏي ڳالهه آ ايڏو وڏو سفر وري اک ڇنڀ ۾ ڪري به آيو نبي اهو ٿي نه ٿو سگهي هاڻي انهي دل ۾ ائين سوچيو آ پيرن جي پير ان جي دل واري ڳالهه کي ٻڌو آ اتي ويٺي ويٺي فرمايو توکي منايان نا ته مون کي مديني واري جو ٻچو ئي نه چئجان. توکي منايان نا ته مون کي مديني واري جو ٻچو ئي نه چئجان. همراهه ويو بازار مان مڇي خريد ڪيائين، آيو وا گهر، گهر واري کي چيائين، ڀلو ٿي، ڏاڍي بک لڳي آ، جلدي ماني تيار ڪر. مائي صاحبه ماني جو سايو شروع ڪري ڏنو آ. همراهه پنهنجي گهر واري کي چيو، جيستائين تون ماني تيار ڪرين، مان شاخ تان تڙ ڪري اچان. همراهه آيو آ شاخ تي، بابا لٽا ڪپڙا لاٿئين، ڪپڙا لاهي ڪري شاخ ۾ ويو آ، ٽٻي کائي منهن جو مٿي ڪري ته ڇوڪري مان ڇوڪري ٿي ويو. بابا مرد مان مائي ٿي ويو، مرد مان عورت ٿي ويو، علائقو ٻيو آ، پاسو ٻيو آ، ڪپڙا موجود ناهن. مائي ويچاري پريشان ٻاهر نڪتي، هڪ بيٺو هو ڌنار، ان کي چيائين ڀلو ٿي لٽو ڏي، مان پنهنجي اوگهڙ ڍڪيان، ٻڌجو ڳالهه، مزو نه ٽوڙيجو وچ ۾، ٻڌجو. هاڻي ڌنار ڏنس لٽو، چادر، ڪپڙو ڏنيس، هني پنهنجي اوگهڙ ڍڪي، ڌنار هٿ کان پڪڙيس، ها ڀلو ٿي اهو امڙ مون کي دعا ڪئي هئي پٽ، گهمندي ڦرندي لال گوار ملندي ملي وڃ. وٺي ڪري گهر آيو، مولوي صاحب آيو، نڪاح ٿيو، بابا هڪ سال، ٻه سال، ٽي سال، چار سال، پنج سال، نو سال گڏ گذاريائون، اٺ ٻال به ڄڻيائون. گهڻا بابا؟ اٺ ٻال ڄڻيائين، مائي هڪڙي ڏهاڙي سوچو، ڇوڪرن جا مان لٽا ڌوئي چان شاخ تي، پٽن کي چئي پٽ هتي توهان کيڏو مان توهان جا ڪپڙا ڌوئي چان، ڪپڙن جي ڳنڍ وڌي شاخ تي آئي يا ڪپڙا ڌوئي ڪري جيئن جو رکيائين، چي ڇو نه ٽٻي کائي وٺان، شاخ ۾ ٽپ ڏئي مائي ٽٻي جو کاڌي، منهن جو مٿي ڪري وري مائي مان مايو، وري بابا ڇوڪري مان ڇوڪرو، وري عورت مان مرد، علائقو ساڳو، پاسو ساڳو، ڪپڙا ساڳا، او جيڪي نو سال پهريان هيا. جلدي جلدي همراهه لٽا پاتا آهن، ڪپڙا پاتا آهن، ڀئيدو آيو آ گهر، گهر جو اچي کٽ آهي، کٽ جي مٿان ڇٻي آ، ڇٻي جي مٿان ماني آ، ماني جي مٿان ڀاڄي آ، ڀاڄي مان دونهان. زال چيس، مرين ڀلا تڙ ڪون ويئي ڇا رستي مان موٽي آئين؟ چي تون تڙ جي ڳالهه ڪرين ٿي، هو اٺ ڪاڏي ويو؟ چي تون تڙ جي ڳالهه ڪرين ٿي، هو اٺ ڪاڏي؟ چي اٺ ڇا جا؟ چي پهريون اچ ته پيرن جي پير ڏي هلون پوء توکي ٻڌايان ٿو. هاڻي مائي صاحبه کي وٺي ڪري يهودي يهودين سان گڏجي ڪري پيرن جي پير دلبر دستگير روشن ضمير شهنشاهه بغداد الله جي ڪامل ولي ياري واري گهوٽ ڏي آيا جيئن جو اچي قدمن تي ڪريا منهنجي سهڻي دستگير فرمايو مڃي يا نه مڃي عرض ڪئي قبلا مان ته مڃيم منهنجي پيء به مڃي ڇڏيو هاڻي مهرباني ڪيو ڍڪ ڍڪي ڪري ڪلمو پڙهايو پنهنجي ناني نبي جو غلام بڻايو پنهنجو هاڻي ڪلمو پڙهي ڪري مديني واري سائين جو دستگير جو غلام ٿي ڪري ڇا ٿو چوي طالب مان منهنجو مرشد تون آهين دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو مرشد. جيتري ڳالهه ڀلي ٻڌائي آ اوترو تون به ڏاڍيان چئو طالب مان منهنجو مرشد تون آ دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو. ابا جيڪڏهن توهان جي اها حالت آهي نه جيڪڏهن توهان ائين ته پوء ول نوي سوين وري مان ٻي تقرير شروع ڪيان. سبحان الله. ها ائين جي نه ته به ذوق شوق سان پڙهو. طالب مان منهنجو مرشد دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو دنيا جا رهبر دم دستگير قسم خدا جو قيامت تائين قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب مان منهنجو مرشد تون آ دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو مرشد تون آ. محبوب جا غلامو بس اچو حضور سان پيار ڪيو. سبحان الله. محبوب سان پيار ڪندو سڀئي ڪندو توهان نه ڪندو ته ٻيو ڪير ڪندو بابا ها الله تعالي توهان اسان کي ته محبوب جي غلامي جي لاء چونيو آ هي انجمن غلامان مصطفيٰ اسان جي دوستن جو.